میں اے دعا کرنا انہاں بندیاں واسطے، چول اڈی اڈی تے دعائیں کرنا، اللہ تعالیٰ انہاں کی خوش رکھے۔ سب تھی پہلے میں شکریہ ادا کرنا تساں تمام بھیناں بھرواں نا۔ محض دعا نی خاطر اور اللہ نی رضا نی خاطر انہاں بھیجیا۔ اور خاص بالخصوص بھائی عتیق اور انہاں چینل نی وساطت نال جنہاں بورنگ واسطے کیتا سا۔ السلام علیکم ناظرین، ماڑا ناں ہے محمد ثاقب سرور اور تساں تکی رہے ہو کوٹلی ٹی وی۔ امید کرنا تساں سارے خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان وچ ہوسو۔ جس طرح کہ اتھے میں اج پھر موجود ہاں نلا چمیڑی نے مقام پر۔ اساں اتھے اک ویڈیو بنائی سی کہ اک فیملی سی جڑی کہ اک ٹینٹ وچ زندگی بسر کری رہی سی۔ اور ویڈیو بنانے تھی بعد سب تھی پہلے میں شکریہ ادا کرنا تساں تمام بھیناں بھرواں نا، جنہاں ہیلپ کیتی۔ اور الحمدللہ تساں تکنے ہوسو جڑا پچھے ماشاءاللہ اے مکان تعمیر ہویا، اے تساں بھیناں بھرواں نی بدولت۔ اور اس تی بعد میں شکریہ ادا کرنا آ بھائی تیمور ہوراں نا۔ بھائی تیمور ہوراں جدوں اساں ویڈیو بنائی، اس تی بعد ساڑا انہاں نال رابطہ ہویا سا۔ بھائی تیمور ہور بانے سے کہ او اپنے فیملی اور اپنے جڑے دوست احباب ہے، انہاں نی سپورٹ نال اتھے تمام تر جڑے بلاک ہے اس مکان نے، اے انہاں بھائی ہوراں کنسٹرکشن نا جتنا وی سامان سا، انہاں اتھے پہنچایا۔ نہ صرف اے، بلکہ جلے اساں نی فوناں پر گل ہوئی، انہاں اے گل دسیا کہ جڑیاں چکاٹھاں وغیرہ ہوسن، او وی او لواسن۔ تساں ویڈیو وچ تکی سکنے ہو، اے جڑیاں چکاٹھاں لگیاں ہویاں۔ جس طرح کہ بھائی تیمور ہوراں اس مکانے نی چکاٹھاں اور بلاکاں نے حوالے نال کیتا سی اور واقعتاً انہاں ساریاں چیزاں پہنچائیاں۔ اللہ اساں انہاں واسطے دعا گو آں۔ اور خاص بالخصوص بھائی عتیق اور انہاں چینل نی وساطت نال جنہاں بورنگ واسطے کیتا سا، تساں کی ویڈیو وچ نظر آئی رہیا ہوسی۔ الحمدللہ، الحمدللہ، بورنگ آلی مشین جڑی ہے، او کم کری رہی ہے اور بورنگ نا جڑا کم آ، او جاری و ساری آ۔ اج اتھا اچھنے نا مقصد اے سا کہ اساں کول اج اک اور اماؤنٹ آئی ہے، جڑی کہ ساڑے اتھے بشارت صاحب ہے، انہاں نے نام پر اک اماؤنٹ آئی۔ کتنی اماؤنٹ ہے، تساں کی او وی دساں، اور اے اماؤنٹ جڑی ہے، انہاں بھائی ہوراں نے حوالہ وی کرساں، او وی تساں کی ویڈیو دساں۔ تے ہن چلو جلنے آں اساں بشارت صاحب کول اور چچا ریاض کول جساں، نال تکساں کہ کتنی اماؤنٹ ہے۔ جی ناظرین، اساں نال اس طرح موجود ہے بشارت صاحب۔ بشارت صاحب کول اک امانت آئی ہے، اساں انہاں کولوں پچھنے آں کہ امانت کس بھیجی اور کتنی امانت ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ بشارت صاحب، کیا حال ہے جناب؟ خیریت ہے؟ ٹھیک ٹھاک جی۔ اچھا، اے جناب دسو کہ تساں کول کتنی امانت آئی ہے اور امانت کس نی طرفوں ہے؟ کوئی ناں ہے ظاہر؟ اے ناں انہاں بندیاں دسنے واسطے منع کیتا سا جی، تے 3 لکھ 62 ہزار روپیہ۔ 3 لکھ 62 ہزار۔ اے اک بندے بھیجی ہے یا پھر کوئی بندے مزید شامل سی اس نے وچ؟ نہ، اس وچ مختلف بہت سارے بندے جنہاں ساریاں دتا اتھے، کافی سارے کوئی بندے۔ صحیح۔ اچھا، جس طرح کہ بشارت صاحب دسیا کہ اے جڑی رقم ہے، جڑی امانت انہاں کول آئی ہے، اے رقم ہے 3 لکھ 62 ہزار روپیہ پاکستانی روپیز، 3,62,000 روپیز، پاکستانی روپیز۔ اے انگلینڈ وچوں اے رقم آئی ہے، لیکن اے اک بندے نے نہیں، اے مختلف بندیاں اس نے کنٹریبیوٹ کیتا، لیکن ساریاں اپنا ناں ظاہر کرنے تھی منع کیتا۔ لیکن انہاں نے اے سا کہ انہاں بھائی ہوراں کولوں دعا گھننیاں۔ محض دعا نی خاطر اور اللہ نی رضا نی خاطر انہاں بھیجیا۔ اساں انکل ریاض نے حوالہ کرنے آں رقم، پھر اس دی بعد اساں انہاں کولوں پچھنے آں۔ 3 لکھ 62 ہزار روپیہ۔ ہن اس اساں کول موجود ہے انکل ریاض۔ انکل ریاض، اے رقم تساں کول آئی گئی ہے 3 لکھ 62 ہزار روپیہ۔ جی۔ اور جنہاں بندیاں اے بھیجی ہے، انہاں دعا واسطے تساں کول اپیل کیتی ہے، تساں انہاں واسطے لازمی دعا ضرور کرسو۔ اچھا، میں اے دعا کرنا انہاں بندیاں واسطے، چول اڈی اڈی تے دعائیں کرنا، اللہ تعالیٰ انہاں کی خوش رکھے اور گھراں نیاں مصیبتاں سے دور کرے، ہیں جی، اور گھر نے خیر اور برکت دین، ہیں جی۔ جی، تساں تکیا کہ انہاں نے دلاں وچوں جڑیاں دعاواں نکلیاں اور جتنے بھی بندے تساں کی رقم آج تک بھیجی ہے، جی، جی۔ ماڑے اس چینل نے وسیلے نال جنہاں بھیجی ہے، میں انہاں ساریاں بھیناں بھراواں نا بہت شکریہ بھی ادا کرنا ہاں۔ شکریہ ادا کرنے آں۔ کہ تساں اساں پر ایک ٹرسٹ کیتا، تساں اساں پر ایک ٹرسٹ کیتا، جس نی وجہ تھی تساں رقماں بھیجیاں اور انشاءاللہ تعالیٰ العزیز، اساں او رقم اس طرح تے انکل ریاض کی پہنچائی چھوڑی ہے۔ اور تساں تکیا بھی ہوسی، میں تساں کی ویڈیو چ دسیا بھی ہے کہ الحمدللہ انہاں نے مکانے نا کم جڑا ہن صرف اور صرف شٹرنگ رہی گئی ہے، اور اس دی بعد اس نا لنٹر نا انشاءاللہ کم کمپلیٹ ہو جاسی۔ اور یہ تمام تر تساں بھیناں بھرواں نی سپورٹ نال ہویا۔ اور میں خود تساں نا ساریاں نا پھر شکریہ ادا کرنا آں اور تساں ساریاں واسطے دعا گو آں کہ کہ اللہ تعالیٰ نی ذات تساں کی مزید اس طریقے نی توفیق دے کہ تساں غریباں نی، مسکیناں نی مدد کری سکو۔ تے اسے ویڈیو نال فیر اساں اجازت چاہنے آں۔ انکل ریاض کولوں پچھنے آں اگر مزید کوئی چیز انہاں واسطے آخنا چاہن جنہاں رقم بھیجی ہے۔ اساں انہاں بندیاں سے دعا کرنے چاہنے آں کہ اللہ تعالیٰ انہاں کی خوش رکھے اور صحت تندرستیاں دین اور گھر نیاں مصیبتاں دور ہون، ہیں جی۔ اس تو بعد کاروبار وچ جیہڑا نا اللہ تعالیٰ برکت دے۔ آمین جی، آمین۔ جی۔ تساں تکیا سی کہ انہاں نے دلا چوں اساں دعاواں گھندیاں اور تساں سارے بھیناں بھراواں جنہاں وی اتنی سپورٹ کیتی ہے، سو ساریاں نا آخر پر ایک باری فیر شکریہ۔ اور انشاءاللہ امید وی کرنے آں اور اللہ تعالیٰ نے اگے دعا وی کرنے آں کہ اللہ تعالیٰ نی ذات تساں نیاں تمام تر تنگیاں، پریشانیاں، مصیبتاں، تکلیفاں، لاچاریاں، بیماریاں اور اگر قرض داریاں ہن تو دور کرن اور اساں ساریاں کی اس طرح نیک راہ پر چلنے نی توفیق عطا فرمان، آمین۔ اور اس طرح دوسریاں نی سپورٹ کرنے نی توفیق دین۔ تے اس نال اساں ویڈیو نے اختتام کرنے آں۔ میں گلیاں دا روڑا کوڑا، میں گلیاں